الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. دعا کر کے نا، اُس توں بعد۔ حضرات محترم، قل خوانی بروز جمعہ سویرے 9 وڄے اتھاں ادا کیتی ویسی، شرکت فرما کے ثواب دارین حاصل کرو۔ قل خوانی بروز جمعہ سویرے 9 وڄے مسجد ادا کیتی ویسی، شرکت فرما کے ثواب دارین حاصل کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اے اللہ، جس کلام پڑھے سے جميع کلام دا ثواب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس ہدیۃ عقیدۃ نذرانہ تحفۃ پیش کردہ اللہ قبول فرما۔ آمین۔ تمام انبیاء کرام، ازواج مطہرات، اہل بیت، خلفائے راشدین، صحابہ کرام، تابعین، تبع تابعین دی مبارک روحاں کوں پیش کردہ قبول فرما۔ آمین۔ اللہ، جميع کلام دا ثواب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے نال، وسیلے نال مرحوم مغفور ملک غفور صاحب دی روح کوں پیش کردہ قبول فرما۔ اے اللہ، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے اللہ، او گناہ جیڑھے ڄاݨ تے تھن، بھل تے تھن، اللہ تمام گناہ دی معافی فرما۔ اے اللہ، قبر دی تنگی توں بچاویں، قبر دی وحشت توں بچاویں۔ اے اللہ، قبر دے ظلمات توں بچاویں۔ منکر نکیر دے سوال جواب آسان فرماویں۔ اے اللہ، پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی پہچان نصیب فرماویں۔ پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت دا مستحق بݨاویں۔ اے اللہ، قبر کوں جنت دے باغ وچ باغ بݨاویں۔ اے اللہ، اساں ساریاں دی دعائیں مرحوم دے حق قبول فرما۔ اے اللہ، گھر والیاں کوں صبر عطا فرما۔ اے اللہ، صبر تے اجر عظیم نصیب فرما۔ اللهم نور قبره، اللهم وسع قبره، اللهم اجعل قبره روضة من رياض الجنة. اللهم نور قبره، اللهم وسع قبره، اللهم اجعل قبره روضة.